सैयदा ज़ैनब की ये अज़ा है फातिमा। ڪامل ڪربلا ۾ آيا جنگ جوان، ڌرتي ڌٻي لرزي ٿرٿليا آسمان، ڪرهه هئي ڪان، هو نظارو نينهن جو. سنڌ هيڊلائين نيوز جو سنڌ کي سلام. دانيال سولنگي جي رپورٽ مطابق تعلقي حيدرآباد ٻهراڙي جي مختلف ڳوٺن ۾ 10 محرم الحرام جي حوالي سان ڪيئي جلوس برآمد ٿيا انهن ۾ تاريخي ڳوٺ وانڪي وسي ۾ پڻ انجمن جعفريائي آرگنائيزيشن جي انتظام هيٺ جلوس برآمد ٿيو جنهن جي قيادت سيد مهدي شاهه، علي احمد لغاري ۽ ٻين ڪئي. عزاداري ۾ 20 ڳوٺن جي عزادارن ماتم ڪيو. ۽ زنجير زني ڪئي. ان موقعي تي مولانا مولا بخش هالائي شام غريبان پڙهي ڪربلا جي مظلومن جي مظلوميت بيان ڪئي. ان موقعي تي وانڪي وسي ۾ سيڪيورٽي جا انتظام پڻ سخت ڪيا ويا جنهن ۾ A S I Arshad Arain ۽ ٻين سپاهين ڊيوٽي سرانجام ڏني جڏهن ته D S P Rahat Zaidi ۽ S H O Saghir Mugheri اچي سيڪيورٽي انتظامن جو جائزو ورتو. سيده زينب ڪي يه عزا هي فاطمه زهرا ڪي.